السلام علیکم، صبح کا ٹائم ہے تے اساں سفر کرینے تے ہݨ تہاکوں اساں ٻیا منظر ݙکھینے ہیں، ویڈیو تفصیل کے ساتھ بعد میں دیکھیں۔ اور یہ ہم جا رہے ہیں ریلی پر، کس طرح سے عوام کا کاروں پر سفر اور سپیڈ کے ساتھ بڑھیا بڑھیا کاراں جا رہی ہیں۔ اور ہم آپ کو ایک دوسرا بھی سفر دکھائیں گے۔ یہ دیکھیں، ہم اندر ریلی کے اندر پہنچ گئے ہیں۔ یہ ویڈیو تو تھوڑی سی ہے اور آپ بعد میں دیکھ سکتے ہیں۔ اب ہم پہنچ گئے ہیں قلعے پر۔ یہ بھی ویڈیو تفصیل کے ساتھ دیکھیے، کیونکہ یہ اتنی پرانی مسجد ہے۔ قلعہ ڈیراور کا۔ السلام علیکم۔ اساں سویرے 4 وڄے دے گھروں نکلے، ہݨ رستے تے پڄ ڳئے ہیں۔ تھوڑا تھوڑا سورج نکلدا ہویا، تھوڑا جیہا سورج انشاءاللہ اساں پڄ ویسوں ریلی تے۔ رائٹ ٹائم 9، 9:30 وڄے ریلی ݙکھیسوں۔ تے سویرے سویرے ٹائم ہے تے اساں ویندے پئے ہیں ریلی تے۔ قلعہ ڈیراور وی ݙیکھسوں۔ 10 وڄے۔ وطنی دی زبان ہے، ریلی وی ݙیکھسوں۔ ساݙی ویڈیو پسند آوے تاں لائک کریسو۔ ویندے پئے ہیں۔ اور رستے چ پڄ ڳئے ہیں، پکی نہر آئی ہے، زبردست پاݨی لنگھدا پئے، جیویں کہ ساݙے کچے نہر نا۔ تے اے اساں سفر کریندے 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 تقریباً اساں 250 کلومیٹر دے بعد اے ہݨ اساں پڄ ڳئے ہیں ریلی والی سڑک تے۔ تے پکی سڑک دے سائیڈ توں کاراں جیپاں آندیاں پیاں ہوندین۔ تے اے سپیڈ سپیڈ ون ویلنگ والے موٹر سائیکل ویندے پئن۔ تے جیڑھے لوگ شوق رکھدے ہن پچ تے بھڄاوݨ کیتے، او وی کاراں ویندے پئن۔ لوگ اتنی تعداد وچ ریلی کوں ݙیکھݨ آئی ہے تے او تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں۔ تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں۔ اتنی تعداد میݙے نظر وچ نہ وی اڄاں لڳیا 15 توں 20 ہزار۔ اے ریلی دا روڈ لڳیا کھڑے۔ 20، 25 کلومیٹر دا سفر ہے جیڑھا سڑک ویندی پئی ہے۔ پار نال پار، پار نال پار، اس توں بعد زبردست منظر ہے۔ اے اساں رکے ہیں، تھوڑا ریسٹ کیتے سے، سکون کیتے سے۔ ہک اصلی جہاز ہوندے، ہک تلے والا بندے کوں، یعنی کہ انٹرٹینمنٹ کرݨ والا جہاز ہے۔ بندہ اتے ٻہہ ڳئے جہاز تے، جہاز چل کے پراں ویسی، جھوٹا کھا کے جیڑھا مڑ آسی، ول اے اݙسی۔ اے تہاکوں ݙکھیسوں، وݙے زور دی چس آسی۔ اے اݙی ڳئے جہاز، اے اے اتے اݙیا ودے۔ اے ہݨ تلے لایا، اے لایا۔ ہک یعنی کہ بندے واسطے کھلونا۔ زبردست منظر ہے، خوبصورت منظر ہے۔ تو کے پیسے نے؟ کھڑے ہیں۔ تے ہݨ اساں تہاکوں ݙکھیندے پئے ریلی دا اندرونی منظر۔ تے ݙیکھ گھنو، جتھوں یعنی کہ کاراں یا جیپاں یا جیڑھے ہن ڈالے، کیبل ڈالے بھڄدن، اے انہاں دا پچ ہے، اے انہاں دی جگہ ہے۔ خوبصورت منظر ہے، زبردست منظر ہے۔ جیڑھا بندہ ریلی تے نہیں ڳیا نا، ہائے ہائے ہائے، اوں تے ڄمیا ہی کائنی۔ تے پہل ݙوجھی ڳالھ اے ہے تے او ہے وی کائنا، وݙے زور دی چس ہے۔ تے میں کہ استاد جی، جیڑھا بندہ اتھاں بگنار کار یا چھوٹے کاراں ݙیکھ ݙیکھ تے خوش تھیندے، اتھاں جیڑھے ویسی، اللہ دی قسم، او ایویں سمجھسی میں کاریں دی جنت اچ ہوئے ہوئے۔ کیا منظر ہے، وی آئی پی، اے۔ نظام ہے۔ ݙیکھ سڳدے ہو، کاراں ہی کاراں ہن، ہر پاسوں فارچونر، V8، Honda civic تے اتنی جیڑھا ودھ تے کاراں ہوندن، کیبل نال ہے تے باقی جیڑھے ہن، بس تہاکوں تفصیل دے نال ݙکھیندے پئے۔ ویڈیو پسند آندی پئی ہووے تاں لائک کریسو تے چینل کوں سبسکرائب وی لازمی کریسو۔ اتھوں اساں ݙکھیندے پئے اندرونی منظر تے عوام کیویں بسیں تے سفر کریندی ودی ہے۔ اوندے بعد اتھوں ونگی لنک وی ݙکھیندے پئے۔ پتہ نہیں اس ویڈیو میں اساں ایڈ کیتے تھے یا نہیں کیتے، اگر ہے تو آپ کو دیکھ کر بہت مزہ آئے گا، نہ تو نیکسٹ ویڈیو میں ہمارے ساتھ رہیے گا، ہم آپ کو ونگی لنک دکھائیں گے۔ یہ میں ہوں اور یہ میرے دوست ہیں ہاشم بھائی، اور وہ گلو بٹ کھڑا ہے، اور یہ صابر بھائی ہے، اور اس کے ساتھ ایک عباس بھائی بھی کھڑا ہے۔ ہم دوست گھومنے کے لیے گئے تھے۔ ساݙی ویڈیو تہاکوں پسند آندی پئی ہووے تاں لائک کریسو۔ ہاں، لڳدا ایویں ہے۔ اتنا رش ہے، انہیں کوئی ݙیکھݨ واسطے، اے لوگ ݙیکھو، واؤ، کس طرح سے یہ آدمی ون ویلنگ کر رہا ہے۔ اور آپ دیکھ سکتے ہیں، اے ٻیا بندہ آ ڳیا، اے ویندا، اے ون ویلنگ دا آ ڳیا، اوئے۔ کریسو، کیونکہ اتھوں اے اساں ہݨ پہنچ ڳئے ہیں قلعہ ڈیراور۔ اے اساں تہاکوں بیرونی منظر ݙکھیندے پئے ہیں۔ نیکسٹ ویڈیو چ اساں تہاکوں اندرونی منظر مکمل ݙکھیسوں۔ جو کہ تقریباً